یک مردے چہ وتی پیریں پتا سک بیزاری ات۔ یک روچے آئی ءَ را وتی سرین ءَ بستگ ءُ لوگ ءَ چہ در اتکگ ءُ دریا ءِ لمب ءَ اتکگ۔ مرد آپ ءِ تہا ایر اتک ءُ جہلانک ءَ روان بیت، گڑا پتا جست کت کہ منی چک، تو چے کنگ ءَ ئے؟ چک ءَ گوشت، من تئی ہمک روچیں ہبراں چہ بیزاری آں۔ نوں ارادہ ہمے کتا کہ ترا دریا ءَ دور بدیاں۔ من جیڑگا آں کہ ترا جہلترا دور بدیاں کہ تو زوت ببڈ ئے۔ گڑا پیریں پتا گوشت، منی چک، ادا منا دور مدے، منا کمے انگت دیمترا جہلترا دور دے۔ چکا جست کت کہ ادا چیا ترا دور مدیاں؟ پتا گوشت، اے جاہا من تئی پیرک ءُ وتی پت دور داتگاں۔ اے ہبر کہ چکا اشکت، گڑا وتی پتارا لوگا آورت ءُ جیڑتی کہ وہدے من پیر باں، گڑا منی منزل ادا چہ جہلتر بیت، ادا کہ من وتی پتا دور دئیگا۔